السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് ഏറ്റവും കൂടുതൽ ആദരിച്ച് ബഹുമാനിച്ച 4 മാസങ്ങളിൽ മൂന്നാമത്തെ മാസമാണ് പരിശുദ്ധമായ മുഹറം മാസം. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹുവിൻ്റെ മഹത്തായ തൗഫീഖ് കൊണ്ട് ഈ പരിശുദ്ധമായ മുഹറത്തിലേക്ക് നമുക്ക് ദീർഘായുസ് ലഭിച്ചു. അൽഹംദുലില്ലാഹി അൽഫ മറ. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹു തആല എല്ലാവരുടെയും സർവ്വ മുറാദുകളും ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. കഴിഞ്ഞ ദിവസം മുതഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്ക് മുഹറം മാസത്തിലെ ആദ്യ സമയങ്ങളിലെ സദഖ മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് എന്ന് പറഞ്ഞപ്പോൾ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ അതിലേക്ക് സഹായിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് എല്ലാവർക്കും അവൻ്റെ സഹായം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്, ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് ഈ വിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിൻ്റെ പവിത്രമായ ദിവസങ്ങളിൽ ഏറ്റവും കൂടുതൽ അധികരിപ്പിക്കേണ്ട മഹത്തായ ദിക്റുകളാണ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത്. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങളും അല്ലാഹു തആല നീക്കി തരട്ടെ. അസുഖങ്ങൾക്കൊക്കെ ആജില ഷിഫ അല്ലാഹു തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരും ഒരുമിച്ച് ചൊല്ല. ആദ്യം ഒരു ഫാത്തിഹ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പേരിൽ ഓതുക. ഇലാ ഹളറത്തി സയ്യിദിനാ വ നബിയിനാ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. حسبنا الله ونعم الوكيل. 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 يا حي يا قيوم. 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 يا حي يا قيوم.
يا حي يا قيوم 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 أستغفر الله العظيم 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 لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم
العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء
وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. അള്ളാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മളെ ഇതുവരെ ചൊല്ലിയ മുഴുവൻ അദ്കാറുകളും നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു തആല ഈ വർഷം മുഴുവൻ അള്ളാഹു ഖൈറും ബറക്കത്തും നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. നമ്മുടെ മനസ്സിലുള്ള സർവ്വ മുറാദുകളും അള്ളാഹു തആല ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. കഴിഞ്ഞ മജ്ലിസിൽ നേരത്തെ പറഞ്ഞല്ലോ, മുതഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്ക് ഒരുപാട് ആളുകൾ സഹായിച്ചിട്ടുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും നിൻ്റെ സഹായം നൽകണേ റഹ്മാൻ. അവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹു ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖൈറായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹു ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാൻ. അള്ളാഹു എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും നീക്കി തരണേ റഹ്മാൻ. അള്ളാഹു രോഗികൾക്കൊക്കെ ആജിലായ ശിഫ നൽകണേ അള്ളാഹ്. കുടുംബത്തിലുള്ള പ്രയാസങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ്. സ്നേഹവും ഐക്യവും നൽകണേ റഹ്മാൻ. അള്ളാഹു മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ അള്ളാഹ്. അവരുടെ പരീക്ഷകളിലൊക്കെ ഉന്നത വിജയം കൊടുക്കണേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും മക്കളുടെയും എല്ലാവരുടെയും ജോലികളിൽ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അള്ളാഹ്. ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാൻ. വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹു സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നൽകണേ റഹ്മാൻ. അള്ളാഹു ഗർഭിണികളുടെ സുഖപ്രസവം നൽകണേ അള്ളാഹ്. സുഖപ്രസവം നൽകണേ റഹ്മാൻ. ഞങ്ങൾ ചെയ്തു പോയ മുഴുവൻ തെറ്റുകളും നീ പുറത്തു തരണേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ മനസ്സ് നീ ശുദ്ധിയാക്കണേ റഹ്മാൻ. അള്ളാഹു നിൻ്റെ ത്വഅത്തിലായുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തൊക്കെ നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ മുഴുവൻ മനസ്സിലുള്ള മുറാദുകളും ഖൈറായ രൂപത്തിൽ നീ ഹാസിലാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹു മക്കളുടെയൊക്കെ സ്വഭാവം നന്നാക്കണേ റഹ്മാൻ. അവരുടെ ജോലികളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ വീടുകളിലൊക്കെ വലിയ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അള്ളാഹ്. വലിയ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാൻ. അള്ളാഹുവെ
കടങ്ങളുള്ളവരുണ്ട്, എത്രയും പെട്ടെന്ന് വീട്ടിൽ തരണേ അല്ലാ. എത്രയോ ആളുകൾ കടങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. ചെറുതാണെങ്കിലും വലുതാണെങ്കിലും നീ വീട്ടിൽ കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നീ നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, എന്തൊക്കെ ഞങ്ങൾ ചോദിക്കാൻ ബാക്കിയുണ്ടോ നിനക്കറിയാമല്ലോ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമുള്ളതൊക്കെ നിനക്കറിയാമല്ലോ അള്ളാഹു. അതൊക്കെ നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. നീ ആഖിബത്ത് നന്നായുള്ള മരണം നൽകണേ റഹ്മാൻ. ഈ മജ്ലിസിനെ നീ ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ഇജാബത്ത് നൽകണേ റഹ്മാൻ. ഇജാബത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ബിഫളലി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.